اے پل او اپروں شروع ہونا ہے، اتھوں کنی نا تے توڑ جانا جی اسلام گڑھ۔ اس پل نے تساں رولے بڑے بجھے ہوسن کہ اے پل 12 سو 14 سال ہوئی گئے بنی رہیا ہے، پر اجے تک اے کمپلیٹ نہیں ہویا ہے۔ اور اس وجہ سے نہیں بنتے کہ نیچے یا اتھے چڑیلاں جنہاں نا بسیرا جیہڑے اے پل نہیں بنن دینے۔ آخر کار بڑا دم درود کرنے سوں بعد اتھوں چڑیلاں نٹھیاں یا جن نٹھے، تے اس پلے نا کم ہوئی رہیا دوبارہ شروع۔ بکلیناں لگیاں، راڑ بھی لگی ہوئی ہے، تے پار بھی لگی رہیا، تے پلراں نی کری رہے کھدائی۔ اے سپیشل امریکہ تو آئے اے۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ تے بیک سائیڈ پر تساں تکنے ہوسو جی میرپور نا بہت ہی بڑا پل۔ اے میرپور نا سبھاں سوں بڑا پل کیا ہے؟ اگر تساں آزاد کشمیر نا سبھاں سوں بڑا پل آخو ہے تے غلط نہیں ہون گیا۔ اس پلا نی لمبائی تقریباً 7 کلومیٹر ہے، جیہڑا اسلام گڑھ سوں شروع ہونا ہے تے توڑ جائی تے میرپور ختم ہونا ہے۔ اس پلا نے تساں رولے بڑے بجھے ہوسن کہ اے پل 12 سو 14 سال ہوئی گئے بنی رہیا ہے، پر اجے تک اے کمپلیٹ نہیں ہویا ہے۔ اے پل آلموسٹ ہی مکمل ہے، صرف اسی کی پلر جیہڑے چاہینے سن، او دو چاہینے سن۔ اے پل او اپروں شروع ہونا ہے، اتھوں کنی نا تے توڑ جانا جی اسلام گڑھ۔ تے اس نے وچ جیہڑے پلر ہوسن، او وی 100 سوں اپر ہی ہوسن۔ 100 سوں اپر پلر بنی گیا، بس دو پلر نہیں بنتے۔ او اس وجہ سے نہیں بنتے کہ نیچے یا اتھے چڑیلاں، چڑیلاں نا بسیرا آ، جنہاں نا بسیرا جیہڑے اے پل نہیں بنن دینے۔ آخر کار بڑا دم درود کرنے سوں بعد اتھوں چڑیلاں نٹھیاں یا جن نٹھے، تے اس پلے نا کم ہوئی رہیا دوبارہ شروع، جس نا اعلان کیتا گیا سی جی پچھلے سال 2024۔ ٹینڈر دوبارہ پاس ہوئے، نویں لاگت مختص ہوئی ہے۔ اتنے اپر وی جا عرصہ لگسی نا، او وی 3 سال لگی جاسن ہے۔ اگر اسے طرح یہ کم جاری رہیا تاں اے پل مکمل ہوسی ہے جی 2027 وچ نے تریے مہینے وچ۔ تاں اس نی جیہڑی لاگت ہے نا، او کروڑاں وچ ہے۔ تھوڑے کروڑ وی نہیں، بہت ہی زیادہ کروڑ ہے جی۔ اتھا صرف اے پلر نہیں بننے، اتھا اے دوبارہ پل مرمت ہوسی ہے، جتھا جتھا ضرورت ہے اس نی۔ ظاہر ہے کافی ٹائم ہوئی گیا اس پلے کی بنتیاں وا۔ بیک سائیڈ جیہڑا سی، او ظاہر ہے کم اساں وی کول مکمل ہویا، جیہڑا ہویا سی نا، تے او وی تھوڑا ڈیمیج ہویا وا۔ اس نی مرمتی کرسن ہے تے ٹھیک کرسن ہے۔ اس پلے نی لمبائی تکی تے، اس پلے تکی تے اور اس نا رولا بجھی نا تساں کی پتہ لگی گیا ہوسی ہے کہ اے پل کیہڑا ہے۔ جی بالکل، اے ہے جی پل رٹھوعہ ہریام برج اسلام گڑھ یا میرپور۔ کچھ لوگ اسی اسلام گڑھ پل وی آخنے، کچھ لوگ اسی رٹھوعہ ہریام برج وی آخنے، کچھ اسی کی میرپور آلا پل وی آخنے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس پلا نی میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اے اجے پل بنتا کونی ہے، اس نے اتنے زیادہ رولے۔ تے اگر اے پل بنی گیا ہے تے پھر اس نے رولے کتنے زیادہ ہوسن۔ اس پلے پر لوگ اچھنے جی بڑے بڑے دوروں ویڈیو بنانے واسطے اور ٹک ٹاکاں بنانے واسطے۔ اور اس پلا پر جیہڑا بندہ ویڈیو بنانا نا، اس نی ویڈیو ہوئی جانی ہے وائرل۔ او اپر پاپے تساں تکنے ہوسو، ادھر پار تساں پاپے تکنے ہوسو۔ پلے نے اپر چڑھے وے۔ او اس وجہ سے اپر نہیں چڑھے کہ او چھال مارسن، بلکہ او اس وجہ سے چڑھے وے کہ او ٹک ٹاکاں بنائی رہے۔ اس پلے نا ٹینڈر پاس ہونے سوں بعد اور پلے نا دوبارہ افتتاح ہونے سوں بعد فائنلی مشینری آئی گئی ہے جی، پلے پر کم کاج ہوئی رہیا ہے۔ اس نا جا افتتاح کیتا سی نا جی، او انوار الحق وزیر اعظم آزاد کشمیر ہوراں کیتا سی ہے۔ جیہڑے پچھلے دیہاڑیاں چ اتھے اسلام گڑھ بازار چ آئے سن، اس نی اساں ویڈیو وی لائی سی ہے، تے تساں تکی وی سی ہے اور کافی تساں پسند وی کیتا سی ہے کہ اے کم ہونا چاہینا اور اس پلے کی ہن مکمل ہوئی جانا چاہینا۔ تاں عوام نی پرزور فرمائش پر اے کم دوبارہ شروع ہوئی گیا جی، بڑیاں دعاواں کرنے سوں بعد۔ تے اے دا پاپا ہور لگے ہوئے مشیناں نال زمین کی پلین کری رہے۔ اتھا ہن پتہ نہیں سامان رکھسن یا تمبو لاسن ہے اپنا۔ ظاہر ہے اتھا اپنا سامان شمان رکھسن ہے۔ تے باقی ماشاءاللہ ارد گرد نا علاقہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اور پیارا علاقہ جی۔ خوبصورتی نا دیہاڑیاں جی بہت ہی پیاری ہے جی، بہت ہی پیاری ہے۔ ڈیم نے ایریا وچ کالونی جمی وی ہے، کنکاں اٹھیاں ہوئیاں۔ تاں سبزے نا جا ویو ہے نا، او اپنا ہی ہے۔ اگر اس جگہ سے تساں کی علاقے نی پچھان کرائی رہا، اس سائیڈ نے میرپور سٹی، ادھروں اس طرف اسلام گڑھ ہے۔ اگر تساں پرانے میرپور جانا ہویا تاں او دکھنے پار۔ او وی اج کل باہر نکلتا ہے، اتھا اساں جائی سکنے آں، پر اس واسطے اساں جا راستہ اختیار کرنا پیسی جی، او اسلام گڑھ چوک کرنا پیسی ہے۔ اتھوں تساں پیو ہے تاں توڑ پرانے میرپور پہنچی جاؤ۔ اگر ڈیم والے راہ جانا نا تاں فیر کشتی اتھوں بہو ہے تاں پار لگے جاؤ ہے۔ تاں اس ایریا وچ سریاں ساگ وی کافی زیادہ پایا جانا جی۔ جس کو صحیح سریاں ساگ چاہیے ہویا نا، اسی اتھوں ملی جاسی ہے۔ جس جا سوں اساں جائی رہے ہیں، اے سامنے ایریا سارا رہائشی ایریا ہے۔ اے تمبو لگا، او دا وی لگا۔ تے باقی اتھے اساں کی سریا پیا ہوا نظر اچھنا ہوسی ہے۔ کچھ تے سریا اس طرح پیا ہوا ہے۔ تے کچھ انہاں اتھے بیم بنائے۔ تے اے دا وی تساں کی گولائی چ چیز نظر اچھنی ہوسی ہے۔ اس نے اندر کنکریٹ پائی جاسی ہے۔ اے سریا رکھی تے اے بیم شیم انہاں بنائی اڑے۔ اس ویلے اس جگہ موجود آں، کم کاج ہوئی رہیا۔ اے نیچے اساں تکنے اس ویلے بکلیناں لگیاں، راڑ وی لگی ہوئی ہے، تے پار وی لگی رہیا۔ تے پلراں نی کری رہے کھدائی۔ اتھے ہی ساڑے نال بہت ہی پیارے پاپا موجود ہے جی، فرام میرپور۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سارے میں اس ٹائم موجود ہاں جی، کم جاری ہے، باقی کافی زیادہ ولاگر آئی چکے نے، انہاں دسیا ہوا ہے جتنے سارے پردیس والے دوست بھائی نا، کم جاری ہے جی۔ باقی تکنے آں کتنے عرصے چ کیا جی، سو گیس کیا رہنا، کتنا ٹائم لگی جاسی اسی مکمل ہونے تک؟ جس طرح اس طرح افتتاح ہویا سی دوبارہ، اتھا ٹائم جا لکھیا سی نا، تقریباً 3 سال لکھیا سی، 2027 نا مارچ مہینہ۔ لیکن اتنا لگی جاسی کیونکہ سو تک کسی دی مشینری برابر لگی ہوئی ہے، پارلی سائیڈ بھی لگی ہوئی ہے، اس سائیڈ بھی لگی ہوئی ہے، باقی تکو، لیکن اتنا ٹائم لگی جاسی 3 سال تک۔ سر، بیسیکلی ہے کتھوں ہو؟ سر، ہمارے گھر نے چڑھوئی، پچھے سنیاہ اپنے آپ۔ چڑھوئی؟ جی، جی، چڑھوئی۔ پھر مین کہ تساں وی پل استعمال کرسو ہی ہے؟ ظاہر ہے جی، اساں وی، اے اسی جس ٹائم اساں میرپور جائے سو اپنے علاقے اسی تھوڑا ٹائم بچی جاسی، اور زیادہ ٹائم لگی جانا، لیکن اس نے اساں وی فائدہ آیا ہے۔ ادھا گھنٹہ بچی جانا تقریباً۔ جیڑا اے چکسواری ڈڈیال اسلام گڑھ نی بہت زیادہ فائدہ ہوئی جاسی جی، انہاں ایک ٹائم بچی جاسی، باقی پٹرول نا خرچہ نہیں، بہت زیادہ نہیں بچی جاسی۔ ذرا سفر وی کرسی ہے نا جی۔ جی، جی۔ تے باقی اتھوں سفر کافی لمبا پئی جانا سی، اتھوں ہے کہ ایزیلی۔ بہت زیادہ پئی جانا جی، لیکن اے اساں کی اس نی سہولت ہوسی، لیکن زیادہ جیڑی سہولت ہے، اے ڈڈیال والے چکسواری اسلام گڑھ والے۔ آنے عوام بہت پریشان سی ہے، 14 سال ہوئی گئے تے پل مکمل نہیں ہونا پیا۔ اے بیسکلی جیڑا نا، اے اسی لیڈر کچھ نہیں دے سکنے۔ اے جیڑا بنتی ہے ساری ایکشن کمیٹی، اے اس نے زور پر، اے انہاں نے اختیار پر آئی ہے جی، اس وجہ تو اے کم جاری ہویا۔ باقی اے لیڈر کچھ نہیں دینے، چاہے کوئی ایم ایل اے ہے، اے کہنا اسن سارے گھر اسن، ٹھیک ہے، اتھے وی چاہ پانی جو کچھ لبسی او کھاسن لگے جاسن۔ آنے اتھا کوئی نیچے چڑیلاں ہونیاں سن، تے او پل نہیں سن بنن دینیاں۔ ہن چڑیلاں انہاں نسائیاں ہی آں۔ سر، اساں غیر علم کوئی نہ جاننے، لیکن اے اساں ہی سنتا ہے، لیکن کچھ بھی نہیں تھا، اے صرف عوام تسلی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے پاپا ہور آئے جی، ماشاءاللہ، انہاں نال ہی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے گورا صاحب ہے جی، امریکہ سوں اتھا ہے معائنہ کرنے واسطے کہ پل صحیح بنی رہیا یا نہیں بنی رہیا۔ ٹھیک بنی رہیا؟ جی، ٹھیک بنی رہیا۔ اجا تک جا کم ہویا، اس تو مطمئن ہوساں؟ جی، جی، مطمئن۔ اے آئے انجینئر صاحب نا، اے اسپیشل امریکہ تو آئے، اے نا نقشہ تا باقی ہے۔ انہاں نے اے کم کرائے دے جی، باقی مشینری لگی ہوئی ہے، انجینئر صاحب۔ جی۔ نواں نقشہ ہی نہیں پاس کیتا ہے؟ جی، انہاں نقشہ تیار کیتا۔ کیتا ہے، اچھا، تیار کیتا۔ اے دسو، پچھلے سال، مطلب، مٹی پائی تے اے پار روڈ کری چھوڑی اس نے، لوگ کشتیاں جانے سے، اس ٹائم بارش تک کیا بولنا چاہنے، کتنے دن تک ویسے روڈ پار کری چھوڑی اس نے۔ اچھا، اصل نقشہ جڑا ہے سی، او پچھے جا بنتا سی، اے پھٹیاں والا۔ جی، جی۔ او نقشہ انہاں نا سی ہے۔ جی ہاں، اے انہاں دتا سی، لیکن اس واری انہاں او تاں چھوٹا ٹینڈر سی نا، ہن تاں بڑا ہے نا۔ باقی جی انہاں نے ویڈیو لازمی شیئر کرسو۔ انہاں اساں ملاقات کیتی ہے، سن کافی زیادہ ویڈیو تکنے ہونے آں، زیادہ تر انہاں نے ویڈیو اساں کافی زیادہ تکیاں، اساں انہاں نے فین آں۔ آیا اے مہاڑے چاچو جی، انہاں نے کار سنیا نا، ویسے اساں انہاں مذاق لگے ساں۔ چھوٹا ولاگر ہے، میں ویڈیو بنانا جی، تساں دسو جی، سارا کوئی تعارف کراسو۔ جیسا کہ تساں بایا کہ تساں کوئی چینل بھی ہے، چینل نا ناں کیا ہے جی؟ مہاڑے چینل نا ناں حمزہ شوکت۔ حمزہ شوکت۔ ولاگ ڈیلی لانے ہو یا کدرا کدرا؟ نہیں، ساڑے پراپر طریقے نال استعمال کوئی نہیں، کسے لے کوئی بنانے آں، باقی انشاءاللہ اگے پروگرام ہے کہ پراپر ویڈیو بناساں اور جتنی اچھی ویڈیو ہوسی اپنے بھینواں تے بھراواں کی دسیا جاسی۔ جڑا، یقین کرو، اے کشمیر جنت ہے، اس نے ہر ہر اساں کوشش ہے پورے کشمیر ہر پوائنٹ دساں۔ اور سر جتنے پردیس وچ ہیں، یقین کرو، اساں آئے ہوئے ہیں، بڑا زبردست فیل کری رہی ہیں، موسم اتنا زیادہ ہے، لیکن ہماری طبیعت ہی خراب سی، اس وجہ تو اساں آئے ہوئے ہیں اس ٹائم، شوق سی آئے ہاں۔ اے یقین کرو کہ پردیس آلی ساں، چلو اے کہ اساں زیادہ نہیں ساں دسی سکنے آں جی۔ زیادہ پردیس آلے آنے جی، اے پل مکمل ہویا، تے باقی اساں تکنے آں مشینری لگی ہوئی ہے، تے نال ہی چیک کرنے آں نیچے کھدائی وغیرہ ہوئی رہی ہے۔ می اس گلا نی سمجھ نہیں آئی رہی ہے کہ اتھا پلر بنتا ہے، کھدائی کیاں کری رہے؟ سر، اس کا اسی آئیڈیا کوئی نہیں، اے انجینئر صاحب کی پتہ ہوسی نا، جنہاں اے نقشہ دیتا، جس نے مطابق مشینری لگی ہوئی ہے۔ کم بڑی تیزی نال ہوئی رہی ہے، اک مشین تے اپر لگی ہوئی ہے تے اک نیچے لگی ہوئی ہے۔ رارلی سائیڈ ساری کھدائی ہوئی رہی ہے اور پارلی سائیڈ سارو۔ اتھا اساں تکنے اس وقت کھوہ ٹائپ جگہ بنائی رہے، پارلی سائیڈ وی اسے طرح سیم ٹو سیم بنی رہیا۔ اگے اک پاپا بائی رہے سن۔ اتھا اے کھدائی اس وجہ سوں کری رہے کہ اے ڈیم بھرسن ہے اس جاؤں۔ راستہ کلوز کرسن ہے۔ اتھا انہاں ارادہ ہے کہ اک بیم ہور بنایا جائے۔ تے پلا کی سیم ٹو سیم مظفر آباد والا جا پل ہے نا، اس طرح بنایا جاسی ہے۔ اے چیزاں گیپ ہے نا، او بہت زیادہ ہے۔ تے اس وجہ سوں ادھر جگہ ٹوڑی رہے، ادھر جگہ ٹوڑی رہے۔ تے انہاں نی کوشش یہ ہے کہ اتھے دو پیسہ اک اک بیم ہور بنایا جائے۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے؟ مطلوب، مطلوب حسین۔ کیا جا سوں؟ چترپڑی۔ چترپڑی۔ اج کدھر آئے ہو ہے؟ بس آئے تکنا دے نال کم شروع ہویا۔ صحیح، کچھ بیا کم شروع ہوئی گیا پلے نا؟ پتہ نہ صحیح نال۔ روز اچھنے یا اج ہی آئے ہو ہے؟ اج ہی آئے ہاں، اگے بھی آئے ہاں دو ترے دن۔ تو کیا کم کیسا ہوئی رہیا؟ بہترین ہوئی رہیا، زبردست۔ کیا سنتا نے کدوں جی مکمل ہو جاسی ہے؟ یہ کوئی پتہ نہیں۔ تو اس نے بارے کیا سنتا نے، اے کھدائی تے کیا کری رہے؟ یہ کیا پتہ کیا کر رہے، چاڑیوں کرنا نہیں یا چاڑا تو اگے بھی ذرا ہویا ہوئی سی اتھا، ہن کیا پتہ۔ میں بھی آنے ہی، یہ چیزاں بنتیاں سن، مالی صاحب بھی بناسن یا نویاں بناسن، یہ چیزاں نہ بنانے ہون۔ ذرا جا پل اگے بناسن جی، یہ رسیاں والا۔ اس واسطے ذرا رسے کوئی بانے پیسن نا۔ بہتر جاننا جی۔ تئیں قابو ہوسی نا، اگے ہن پلر آنے اچھنے نہیں ہے۔ انجینئر صاحب جو ہے وہ پروسیس لمبا ہے، 3 سال آیا۔ ڈیم چلنا رہیا تاں پھر 6 سالاں نا آیا۔ ماشاءاللہ جی، اساں پلا نے نیچے آئی گئے آں، مشیناں لگیاں ہوئیاں، کم کاج ہوئی رہیا بڑی تیزی نال۔ دے دنا دن مشیناں نی سپیڈ چیک کرو ہے، میں اے تاں اجے مکائی ہوساں جی۔ راڑ وی کم ہوئی رہیا، پار وی کم ہوئی رہیا۔ دو پاسوں مشینری لگی ہوئی ہے تے کم جاری ہے جی۔ اپروں ٹلی تے اساں نیچے آئی گئے آں، تے میں آخیا اساں کی بنا نی صورت حال چیک کرائی اوڑاں کولوں۔ اے ساری نا کھدائی کیتی ہے، زمین کی ہموار کری رہے۔ تے ادھر اگر اساں کی دوئی سائیڈ چیک کراں، تے اے نے مٹی ملبہ جیڑا پاپے ہوراں کڈیا ہے جی۔ اے مشین ادھر لگی ہوئی ہے چین آلی، دوسرے پاپا او جیڑے لگے ہوئے نا، او بیم نال لگے، اتھا کم کری رہے، اتھا کھدائی کری رہے، زمین کی برابر کری رہے۔ اے انہاں سٹیپ لوڑیا، جتنا اے نیچا انہاں بیم رکھیا ہویا سی، اس نے لیول اے ساری جگہ کری رہے۔ او جیسا کہ تساں کی پہلو بایا نا، زمین نی کھدائی کری رہے، مٹی کڈی رہے، بیماں کی بالکل صاف کری رہے۔ پلر جا انہاں دتا ہوا، سٹیپ دتا ہوا پلے واسطے۔ تے پارلی سائیڈ وی پاپا لگے، اتھا وی او اسے طرح کھدائی کری رہے، سیم ٹو سیم، جس طرح اتھا انہاں پاپے ہوراں کیتی ہے۔ انہاں اس طرح فرش لوڑیا، اس نے لیول تک گئے، اس نی کھدائی کری رہے۔ اے اساں چیک کری کنو جی، انہاں کتنی کھدائی کیتی ہے، اور ساری مٹی جیڑی انہاں سٹی نا، او سائیڈاں اپر سٹی ہے۔ اگر اے مٹی ٹوڑنے ہونے سن پار، تے اے مٹی اگے سٹن ہوا۔ پر انہاں اے مٹی اتھے کون سٹی ہے۔ تے اتھے یہ پتہ چلی رہیا کہ اے پاپا جا سسٹم کسنا، جسا او اپر کیتا اس نے سسٹم رسیاں والا، اتھا وی سسٹم اے اسے طرح ہی کرسن ہے۔ یہ سارا جا کم کیتا، پتہ ایسا چلیا کہ سارا اجے ہویا ہے۔ ادھر وی پاپا لگے ہوئے، ادھر وی لگے ہوئے۔ زمین کی بالکل ایک لیول کری رہے۔ اس سائیڈ سائیڈ وی کری رہے، دوسری سائیڈ سائیڈ وی کری رہے۔ اور ادھر یہ پاپے لگے ہوئے اور کھدائی کری رہے جی۔ اگر اس طرح یہ کم جاری رہیا نا، تاں بہت جلد یہ کم مکمل ہو جاسی ہے۔ رٹھوعہ ہریام برج نا کم جاری ہے جی۔ پلے نے نیچے پاپے لگے ہوئے، مشیناں نال کھدائی کری رہے۔ اے دا ہی پاپا لگے ہوئے، او دا پار وی لگے ہوئے۔ کم بہت تیزی نال جاری ہے جی، بہت تیزی نال جاری ہے۔ اگر اسے سپیڈ نال اے کم جاری رہیا نا، بہت جلد اے کم مکمل ہوئی جاسی ہے۔ تے اے ویکھو تساں مچھوے تساں کی اتھا نظر آئی رہے ہوسن، مچھوے وی پئی رہے، او وی رار پار ہوئی رہے۔ اس پلے نا وزٹ کرنے واسطے عوام آئی رہی ہے جی، بڑے بڑے دوروں۔ امریکہ سے وی آئی رہی ہے، برطانیہ سے وی آئی رہی ہے، یو کے سے وی آئی رہی ہے اور آسٹریلیا سے وی عوام آئی رہی ہے۔ اے جڑی عوام آئی نا، یو کے سوں آئی ہے، سپیشل پلے نا وزٹ کرنے واسطے یو کے آلی عوام بھیجیا انہاں کی، جاؤ تکی اچھو پل کیسا بنی رہیا۔ صحیح ہوئی رہیا۔ سویں دیہاڑی اچھو تو تکو نا، سو راتی آئے تو سو آخنے ہوئے۔ دیہاڑی گھٹ لبنا۔ اور سناؤ، کیا ناں آ؟ اللہ ہی اللہ، شعیب۔ کیا جا سوں؟ کھریٹے سوں۔ کھریٹے سوں۔ ہاں، کھریٹے چوں آئے سپیشل تکنے واسطے جی۔ ادھر کی حال ہوا؟ ادھروں آئے ہو ساں؟ اوہ، ادھر ماحول زیادہ سی نا۔ ادھر سردی تھوڑی زیادہ آ۔ ہاں، ادھر ماحول زیادہ سی، ادھر پار لمبا ہوئی جانا، ادھر کل کراس سی، ادھر جو۔ کھریٹا ادھر ہے، ادھر ہے؟ کھریٹا ادھر ہے۔ اے تساں کیہڑی کھریٹے آئے ہو جی؟ نہیں؟ اوہ کریٹا نہیں، کوٹلی والا۔ کوٹلی والا۔ ہاں، تاں ادھروں اسلام گڑھ سو شارٹ پے یا ادھروں جاسو پھر تاں کوٹلی ادھر ہے، کریٹا ادھر ہے۔ تو جڑے ہوئے تو نہیں آتا۔ سویں بھمبر والے راہ آئے ہو سو ہے۔ ہاں، بھمبر اساں اپنا بعد والے راہ جایا۔ اور سناؤ؟ اللہ ہی اللہ۔ پل بنوائی رہے ہو؟ بھائی، پل بنائی رہے۔ ہاں، بس جی، بڑے عرصے بعد بنیاد پوری ہوئی ہے، تے جے توڑ چڑھی گیا تھا۔ اصل وچ چڑیلاں انہاں اگے نسائیاں ہی ہن، واپس نہ آئی گیاں دوبارہ تے۔ ذرا نسائیاں تے کم شروع ہویا نا جی۔ ہاں۔ انہاں ہی کم روکیا سی نا کیا؟ ہاں۔ چلو، اللہ خیر کرسی انشاءاللہ۔ چلو جی، اللہ بہتر کرے۔ اے پل مکمل ہونا چاہیے نا۔ ہاں۔ اگے عوام بور ہوئی ہے اس پل پر۔ بڑیاں مشکلاتاں نی، چلو کوئی تھوڑی سہولت لبھے کشمیر ہی۔ بڑی دعا کیتی ہے جی اس واسطے۔ ہن عوام رونا بند کیتا ہے، تاں ڈیم لتھا، نہیں تاں ڈیم چڑھیا ہویا اس ویلے، رونی ہونی سی تاں۔ عوام چلی گیا، چلو اللہ کا شکر ہے، ابھی بھی جو پورا ہوا ہے۔ جے عوام دوبارہ رونا شروع ہوئی گئی۔ ہاں، پورا ہوا ہے تاں فائدہ تھا ہویا۔ ادھا پیسہ لائی، پھر بھی ادھا ہی بند ہوئی گیا، مقصد کوئی نہیں۔ پھر اگے 10 سالاں نا منصوبہ پھر دوبارہ سی سوں۔ تو ماشاءاللہ جی، ماشاءاللہ، کم جاری ہے، نیچوں وی تے اپروں وی۔ اپر عوام کھلتی وی ہے، پتہ ایسا چلی رہا کہ مارن گے چھال۔ پتہ ہی نہیں کوئی بنے کیا ہو۔ مارن دے جی، یہ کوئی کرنا۔ پھر ایک بعد ہی گانا لگا ہوسی، ٹٹ گیا یار محبتاں والے۔ محبتاں والے۔ مارن دے انہیں جنہیں بہت شوق ہے۔ ویڈیو بنانے دا، یہ چڑھی جاسی ادھر۔ نہ، نہ، اے چڑھسی نہ، ذرا عوامی بانے آ جی، کول نہ چھوڑ کو۔ پار پاپے کسا ٹک ٹاکاں بنائی رہے، سیڑھیاں کھلی رہے۔ نہ، انہیں کیا پچھلے دیہاڑے میں آپو آیا ساں۔ بس، پھر تساں کیا کسا ہی کہنا صلاح دے سکنے ہو۔ نہ، میں بن لئی تے بھائی رہیا نا، اس ویلے اتھا اپر نہیں نہ پایا۔ بس، تساں اس نال شامل ہو، وچ تھوڑا تساں وی فوٹو وی لائی ہو۔ نہ، میں وی حق ادا کری رہیا، پورا پورا ادا کری رہیا۔ نال اساں ڈیم وی چیک کری رہے اس ویلے۔ کافی زیادہ اتھے اساں کی کشتیاں نظر آئی رہیاں ہوسن، بیڑیاں نظر آئی رہیاں ہوسن۔ اے او کشتیاں بیڑیاں ہیاں جیڑیاں بندیاں کی رار پار کھنیاں۔ اگر ادھر میرپور سے بندہ ادھر جانا چاہے، ادھروں ادھر کھننے، اگر ادھروں ادھر بندہ اچھنا چاہے تاں ادھروں ادھر وی آننے۔ پاپے اتھا موجود کونی ہے، سو کی کرایہ وی بھائی ہوراں۔ اے صرف موٹر سائیکلاں آلے پاپے ہی جائی سکنے یا پیدل حضرات، گڈیاں آلے پاپے نہیں جائی سکنے۔ او انتظار کرنا اے پل مکمل ہوئے تاں پھر او جائی سکنے۔ اے ہے کہ موٹر سائیکل آلے پاپیاں نیاں موجاں ہیاں، او جا پل بنتا ہی نہیں ہے، پل بننے سے بغیر ہی رار پار ہوئی سکنے۔ تاں باقی اج نی تساں ویڈیو تکی ہے، اج نی جیڑی ویڈیو ہے سی نا جی، او اے سی ہے کہ رٹھوعہ ہڑیام برج نا کم شروع ہوئی چکیا، تاں بہت جلد میرپور نی عوام کی، ڈڈیال نی عوام کی اور اسلام گڑھ نی عوام کی خوشخبری ملسی ہے اس نے مکمل ہونے پر۔ اور تساں دعا کرو ہے کہ ڈیم نہ چڑھے، اگر ڈیم چڑھیا نا تاں پھر کم بند ہوئی جاسی ہے۔ باقی کم لگے ہوئے، کم بڑی سپیڈ نال ہوئی رہیا۔ اے جا منصوبہ ہے نا جی، اے تقریباً 2 سالاں ہویا۔ ہن 2 سال اے پاپے کم کرسن، اس تو بعد اے پل انشاءاللہ، انشاءاللہ مکمل ہو جاسی۔ باقی اج نی ویڈیو دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو نال حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔